حڪومت پاڪستان ۽ سنڌ گورنمينٽ کي اسان اپيل ٿا ڪيون ته ڀيڻ نمرتا جي قاتلن کي اذيتناڪ سزا ڏني وڃي ۽ ان جو انصاف ڪيو وڃي. مون کي پڪ اها آ انصاف ملندو مون کي پڪ اها آ انصاف ملندو نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. جنهن ماء جي مٺڙي نياڻي کسي آ. جنهن ماء جي مٺڙي نياڻي کسي آ. مالڪ سائين تنهن جون پاڙون پٽيندو. پڪ آ اسان کي ملندو انصاف پڪ آ اسان کي ملندو انصاف ڀيڻ نمرتا جي ٿيندي پوري آس ڀيڻ نمرتا جي ٿيندي پوري آس. قانون جي ڪٺ گهڙي ۾ اچي پاڻ بيهندو. قانون جي ڪٺ گهڙي ۾ اچي پاڻ بيهندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. مون کي پڪ اها آ انصاف ملندو. مون کي پڪ اها آ انصاف ملندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. جنهن ماء جاڳي راتيون نمرتا کي پاليو. جنهن ماء جاڳي راتيون نمرتا کي پاليو. ان کي خبر نه هئي ائين به ڪو ٿيندو. ان کي خبر نه هئي ائين به ڪو ٿيندو. ڀٽون ۽ پاراتا پريوار ڏيندو. ڀٽون ۽ پاراتا پريوار ڏيندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. مون کي پڪ اها آ انصاف ملندو. مون کي پڪ اها آ انصاف ملندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. نتيش اهوجا ڪيو آ اعلان نتيش اهوجا ڪيو آ اعلان هڻنداسين دريڙا. جيسين جند جان، هڻنداسين ڌرڻا جيسين جند جان. وجي ۽ وشال چوي انصاف ملندو، وجي ۽ وشال چوي انصاف ملندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. مون کي پڪ اها آ انصاف ملندو، مون کي پڪ اها آ انصاف ملندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو. جنهن ماء جي مٺڙي نياڻي کسي آ، جنهن ماء جي مٺڙي نياڻي کسي آ، مالڪ سائين تنهن جون پاڙون پٽيندو. مون کي پڪ اها آ انصاف ملندو، مون کي پڪ اها آ انصاف ملندو. نمرتا جو قاتل ڦاهيء تي چڙهندو.